5 сол пеш дар Русия бо як духтари рус шинос шудам. Афсус ки аз ин муносибати мо як духтар ба дунё омад. Баъд аз таваллуд кардани гудак мо никоҳ кардем бе дуои падару модар ва баъд аз як сол онҳоро ба Тоҷикистон бурдам. Аммо волидайнам онҳоро баъди 2 моҳ аз хона пеш кард. Бобоҷон, дунё дар назарам торик гаштааст. Фикри духтарам ва ояндаи ӯ маро чанд бор ба худкушӣ қариб овард. Волидайнам гуфтанд ки ӯ лоиқи ту нест ва ӯ туро ҷоду кардааст, ки ту инқадар дӯсташ медорӣ. Савол ин аст ки дар қиёмат барои духтарам ман ҷавобгарам, зеро ӯ дар муҳити ғайриисломӣ калон мешавад ва модараш намегузорад то ман духтарамро бо тарзи исломӣ тарбият кунам. Илтимос бобои азиз, барои ин саволҳо шуморо дер боз мекобам. Як саол шуд, илтимос ҷавоб гардонед. ҳанӯз зан русай? Русай. исломо қабул кардааст ё не? Иҷака ки нагуфта исломо қабул карда. Никоҳша гуфта ки никоҳ карда. Машалло. Аслан никоҳи байни мусалмон бо зани аҳли китоб аз назари шариат дуруст аст. зеро худои таоло рухсат додааст. хуб, фақат баъзе аз фуқаҳо, ҳатто баъзе аз соҳибои пайғамбар барои дуруст шудани никоҳи марди мусалмон бо зани аҳли китоб баъзе шартҳо гузоштагианд. аз ҷумла ҳазрати абдуллоҳ ибни умар разияллоҳу таоло анҳумо, писари аршади ҳазрати умари форуқ, ӯ таъкидш ҳамин аст ки марди мусалмон дар сурате метавонад бо зани китобӣ никоҳ кунад ки ҳамун зан дар дорулислом зиндагӣ кунад, дар кишвари мусалмонон бошад. агар ба шарти дар кишварҳои хучу бошад, дар дорулкуфр бошад, никоҳаш дуруст нестай. аммо дигар тамоми фуқаҳо ва ҳама мақсад уламову бузурго фатвошун ҳамин аст ки дуруст ҳастай. من الذين أوتوا الكتاب وهي قرآن يا أخي والمحصنات من الذين أوتوا الكتاب حل لكم زنهای محصنه از اهل کتاب برای شما را حلال هستند. او ابتدای زندگیشو که زندگی کردیان حرام است برای که به نکاح است. نکاح نه فقط در بین مسلمان ها، در بین هم اهل کتاب هم هستند. همین خاطر نکاح بین مسلمان و زن اهل کتاب درست است. فرزند هم وقتی به دنیا اومد، این فرزند مقصد که از نظر شریعت مردم که بین پدر و مادرش یگون بستگی نیست، نکاح نیست، فرزند حرامزاده است. اما مردم که همین مرد نسبی همون دختر به خودش نسبت میده، مسئول یعنی همون فرزند است. یعنی او پدرش مسلمان است، یعنی فرزنده که او گناه نداره. پدر مسلمان است. تصور کنه که اگر مادر مسلمان نباشه، مادر اهل کتاب باشه، خدای نکرده همون دخترچه را خریستیان که کنن، اگه بدگی او وقتی که در بین رسوای دیگه اینجا تعلیم اسلامی میگیره. همین آدم، همین جوان در پیش پروردگار جواب میگیره. یعنی به عیب یک مسلمان خریستیان شده است. از پدر مسلمان همیشه فرزند مسلمان به دنیا میآید. مادرش یهودی است، نصرانی است، فرق نداره. فرزند همون بهترین پدر و مادر در توبه است. همین پدر که مسلمان است، او فرزند اتوماتیک که مسلمان است. وقتی که از دین او را گردوندن، گویا مرتد شد. نعوذ بالله. همین پدری که همین بچه‌های جوان ما متاسفانه بعضیش ایروی مستی باشه، شاید بعضیش به بعضی سببا باشه، زنهای روس هم میگیرن و بعدا میپرتاینشون، نگه نمیکنن و فرزندای تولد شدگی را میگیرن خریستیان میکنن که به خدا قسم در پیش خدا جواب میگن. فرزند مسلمان رو گرفتن کافر کردن با دست خچو. بسیار گناه عظیم است. با هر راه و وسیله باشه، مردم پدر و مادر قبول ندارن، هیچ گپ نی. وقتی در روسیه کو پدر و مادر در تاجیکستان، یا زن بگی اینجا یا زنی تاجیک بگی انشالله 20 دقیقه‌شو دیگه بینشو کنه، میگه اونا ترک کردن در کار نیست. حتما برام همون زنه که بیوه ایسر اینا و خطیش با زندگیش برقرار کنه، مردم نکاح دارن و همون فرزنده که تربیه کنه. ولی همین جنایتی که زنا کرده، کودک از زنا تولد شد، یک راه خلاصی داره. همون فرزند به شرط فرزندی خوب به کمال برسه.
اگر فرزند خداشناس و پیغمبرشناس با کمال رسید پدر و مادر مقصد سعی کردن که هم فرزند مؤمن و مسلمان و خوب کلان شود او توبه که کرد توبهش پذیرفته میشه ان شاء الله خدای تعالی مجازاتش سخت نمیکنه نباشه این زنا بدترین گناه است جزاش به نهایت سخت است هر کسی که زن میگیره محلش خیلی امکان شرایط هست اهل کتاب هم که باشن بگیره اما بفهمی که شما مسئول هستی سه طلاق قسم بخوره زن طلاق میشه به شک شبهه نه که اگر راست گفته باشه طلاق نمیشه اما یا چی مسلم است یا مردی که در هر کار به زن طلاق میخوره و قایگید نیست خیلی جوان مردی نداره گر عاقلی مخر قسم اندر طلاقی زن هرچند مدعی زی قسم این طلاق کنه آدمی به عقل حتی اگر به زن طلاق شامتن مجبوری هم باید قسم نخوره اوه قسم والله ای بالله ای تالله ای با خدا قسم بخور نخود تو در کارات با زن قسم بخوری همین خیلی نامردیه که در هر کار پای زنک بکشی با زن قسم بخوری که از راستش ملامت خلق است از دروغ بر تو طلاق گردد کابین طلب کنند اگر راست هم که بگوی مردم ملامتت میکنن ولی همین افغانو یک عجیب یک غرور اسلامی دارن با خدا یک غرور جوان مردی دارن همین مردی را که با زن قسم میخوره کو میگن این مردگو است مردگو یعنی دیوس نباشید طلاق زن چی قسم بخورید گپی زن در دورای مرد چی میگه از همین خاطر اصلا همین با زن طلاق خوردن که خودش نشانه بخیردی و جاهلیه اگر به شرطی که همین گپایی که گفت است قسم بس سه طلاق خورده است گپاش راست باشه زن طلاق شدگی نیست نه که اگر دروغ باشه دروغ گفته باشه سه طلاق شد دیگه جای نیست سه طلاق در مجلس واحد سه طلاق است تو زمانی که او زن شوهر دیگه نکنه به ایشوش حلال نمیشه بویا سوال دیگه دارم که سال برادران تاجیکی ما نماز میخوانند با پایهایشان طرف قبله کرده خواه میکنند پایان پاشانده شکافای میگن که محکمای هیچی نمیکنند من میگم که کار فقط در وقت نماز میکنند تا که نمازخوان اذیت نشود نه میگن هیچی نمیکنند پیش پا محکم باشه در وقت خواب هیچی نمیکنند طرف قبله هم باشه در وقت خوب پوشون طرف قبله روز میکنه پیش شکافه میگه پوشون قبله میگه اگر شکاف شش نمیگه شکاف قبله رو میگه خیلی گفتی اصلا در مسئله قبله را احترامش هیچ جوی شک و شبهه نیست که خدای تعالی میگه که مقصد که در هر کجایی باشه در وقت عبادت رو به سوی قبله کنی از جانب دیگر حضرت صلی الله علیه و سلم امتها را سخت تاکید کرده است لا تستقبلوا القبلة ولا تستدبروها بغائط و بول ولكن شرقوا او غربوا حدیث امام بخاری است در وقت قضای حاجت کردن روتونه طرف قبله و پشتونه طرف قبله نکنی به خاطر احترام قبله است ببینید قضای حاجت اگر میکنی باید نه پشت سینه قبله بیاید و نه رود بیاید در خلاجا چون نشینی دامن خود برمزن پس بنشین مگو تنهیج نوعی از کلام برای قضای حاجت که ششتی بسیاری باید نبردار لو دامن ازوراتا که یک کس ببینه اگر سطر عورت فرض یک شرمندگی های پس بشینه نیکی گب نزنده وقتی قضای حاجت دادم گب باید نزنه مکروه های میگه پشت سوی قبله نی و روی سوی قبله نی دست چپ باید که داری سوی قبله و سلام همین اصلا آداب و مستحبش همی است که اگر امکان علاج باشه در وقت قضای حاجت دست چپ طرف قبله شود رو طرف قبله پشت طرف قبله قصدن مقصد قضای حاجت کردن گناه های پیغمبر نهی کرده اما در مسئله همین پا دراز کردن طرف قبله یگان نسی شرعی اومدگی نیست که من شده باشه اما از بس که قبله شعار دین اسلام است احترام شعار دین اسلام برای ما و شما را واجب است مردای خدا چی جوی قبله پاشون طرف پدر و مادر دراز نمیکنند همه حضرت امام اعظم ابو حنیفه
то вақте ки устозаш зинда буд, ҳамон ибни аби сулаймон дар куфа зиндагӣ мекард, поша тарафи хонаи устозаш ҳатто дароз намекардааст, на дар шиштан, на дар хоб кардан. ҳамин хеле одоб доштан ки худои таоло дар илмшон баракат додина, баъди гузаштани 1000 сол ҳолирам номшона мегиранд, дили мардум гум мезана, пайрав доранд, диншон мақсад мазҳаб зиндаҳай, номшон зиндаҳай, китобҳошо дар байни мардум раваҷай, ба фатвоҳошо то ҳозир амал мекунанд. кори худо ба ин беадабию бетамизиёмон суханону дар зану фарзандои худмо дига асар намекунад. агар ба шарте ки имкону илоҷ боша, беҳтар аст ки ба хотири эҳтироми ҳами қибла дроз накунанд. қибла ба ҳар ҳол эҳтиром. сен як одами калон агар пота дроз кунӣ, ҳамн димоғаш месӯзад. қибла ҷониби ибодатае. не ки агар хона танг боша, шароити имкони дигар набоша, модом ки ба хотири таҳқиру тавҳин не, балки аки дигар илоҷи дигар нест, мардак бояд истироҳат кунад, ҳамин хеле ҳолат боша, агар иншоалло рухсат ҳаст. агар ба шарти имкон боша, дигар хоб кунанд барқасд мекора кунанд, кароҳият дора, хуб нест, ҳамин айрӯи одоби исломӣ нест.